گوشاں دنیا ءِ مطلب آؤکیں وقت ءِ تہا، انو کہ اما انٹرنیٹ ءِ تھرا ہرچی استعمال کنگا ایں، آرا بیسیکلی اما گوشاں ویب 1.0۔ اور ہمے کہ مطلب نو اے انٹرفیسز کہ جوڑ بوتاں، پدا اے تبدیل بوتا ویب 2.0 تہا۔ آؤکیں وقت ءِ تہا کہ نوکیں ویب ہم انٹرنیٹ ءِ سرا کہ آرا گوشاں ویب 3.0۔ آ بیسیکلی تیوگیں سسٹم کہ استیں آ بیس کنتے یک ٹیکنالوجی استیں، آرا گوشاں بلاک چین ٹیکنالوجی۔ پدا اے بلاک چین ٹیکنالوجی ظاہر ہے انو ای کامرس ءِ دور ہے۔ اور انچو کہ شما کرپٹو کرنسی ءِ گپا رجا، کرپٹو کرنسی بیسیکلی یک ڈیجیٹل کرنسی ہے، انچو کہ ساری ءَ یک وقتے بوتا کہ مخلوق ءَ سامان ءِ بدل ءَ ترا سامانے داتا۔ ہاں۔ منی کرا ارما نا بارٹر سسٹم۔ جی ہاں۔ منی کرا نا بوتا، تئی کرا گندم بوتا، من تو ایکسچینج کرتا۔ ہاں۔ پدا رندا دگہ یک وقتے آتا مخلوق ءَ سورا را یک ویلیوبل چیزے کرتا، سورا سورے ذریعہ درائیں ہرچی گفٹ کرتا۔ ہاں۔ پدا رندا کاغذی زر آتا۔ ہاں۔ انون نوکیں وہدے کہ کرپٹو کرنسی۔ ہاں، کہ پیسہ ہستیں، آ کرپٹو کرنسی آئی تا چہ درساں مشہور تریں کہ ہستیں، آرا گوشاں بٹ کوئن۔ منا یاد بی انو تقریباً چیزے سال ساری اما ہمیشی سرا ڈسکشن کنگا اتاں، یک کرپٹو کرنسی ترا تقریباً پاکستانی 15، 16 ہزار رست۔ ہاں۔ اور گوستگیں سالا 87 لکھ یک کرپٹو کرنسی بہا بوت۔ اچھا۔ نو یک دورے انچیں کہتے ہیں کہ تو آن لائن پرچیزنگ ہرچی کنے، ہاں۔ ہو سکتا ہے آ زر ایکسپٹ مکا۔ ہاں۔ آ تئی بینک ءِ پیسہ ایکسپٹ مکا، آ گوشی من کرپٹو کرنسی لوٹیں، اے سامان اگا تو بہا زورے گڑا من کرپٹو کرنسی ترا پے کن۔ گڑا اے مختلفیں کرنسی انو دنیا تا جوڑ بوتا۔ ایتھیریم ہستیں، بٹ کوئن ہیں، دگہ کسان کسانیں ایشاں جوڑ کرتا، سک باز نوکیں نوکیں کرنسی گوں۔ اے بیسیکلی لنک بوگا دریں نوکیں ٹیکنالوجی ءَ گوں، ہم ویب 3.0 کہ ہم گوشگا ہیں۔ اور آ ڈی سینٹرلائز یک سسٹم ہے انو دنیا ءِ تہا ہرچی کہ بلا بلائیں مدتی جائنٹس ہستاں، جیسے گوگل ہیں، تئی فیس بک ہیں، ایشانی کرا مطلب ایشاں روچ پہ روچ سیتر بوانا۔ ہاں۔ اگر دگہ یک کمپنی کسانے بلوٹی ما ایشانی مقابلہ کھائیں، اوشتی اوشتات کت نہ کن۔ ہاں۔ پرچا نہ آئی کرا انکا ریسورسز آ، نہ انکا پیسہ ہستیں کہ آئی مقابلہ کڑ بوشتی ہے۔ اور انکسیں بلائیں یک آرگنائزیشن جوڑ بوتا۔ لیکن نوکیں وہدا کہ ویب 3.0 کہ آئے گئے، یک کسانیں سیٹ اپ ءَ گوں اے چیز درا بار بار بی۔ ہاں۔ یک جائنٹ اے دریں چیزاں ہولڈ نہ کن۔ انو یوٹیوب ءَ تو یہ چیزیں اپلوڈ کنے، ترا یوٹیوب آئی تا زر دنت ہیں کہ تئی کانٹینٹ ءِ سرا کہ آرا ویو کنا، کجا ایریا تا ویو بوگا، آئی حساب ءَ ترا پیسہ رسی۔ لیکن آئی کہ ایڈورٹیزمنٹ ءِ سرا یا ہرچی زر ءَ کمائینگا، آئی ترا تقریباً 4 یا 5 فیصد، میکسیمم ترا 10 فیصد داں۔ 90 فیصد آئی جندے جیبا رہے گا۔ ہاں۔ آؤکیں وقتا ویب 3.0 کہ بی، اے 100 ءِ 100 فیصد کہ استیں آ ترا رسی۔ ہاں۔ اور آؤکیں وقت تا کہ ہما مردم کہ کانٹینٹ کریئیٹر، ما و انو گوشیں کہ انچیں وقتے بوتا، وہ مردم وتی گونڈوانا ہمیں کانٹینٹ کریئیشن سرا بجاں۔ جی۔ یک گونڈوے اگہ تئی وانگ زانا، آئی ٹیوٹوریل بہ بنائینی۔ یک گونڈوے اگہ گیم ءَ زبرے نا، آ گیم ءِ اسکرین ریکارڈنگ بکن، آئی کانٹینٹ ءَ با بکن۔ ہاں۔ یکے وتی چاگرد ءِ سرا ویڈیوگرافی بکن، ایشرا با بکن۔ مستقبل ایشرا است۔ اور آؤکیں وقت ءِ تا مخلوق یک سورس ءَ گوں ہچ ریلائی نہ کن۔ کہ مطلب من بگوشیں یکو من یا نوکری ہستیں، اور ما سرکار ءِ تہ لگتگ، ما دگہ چیز ضرورت نہیں ہو۔ جی ہاں، آؤکیں وقت ءِ تہ ترا یک نوکری ءَ گوں سروائیو بھی کرت نہ کنے تو۔ ہاں۔ ظاہر ہے تئی ضروریت، خرچہ، دگہ چیز تئی درا بڑھنتے۔ گڑا مخلوق کوشش بکن کہ آؤکیں وقت ءَ ہرچی اپرچونٹی ہستیں، آئی تا کرپٹو کرنسی یک سکیں بلائیں اپرچونٹی، اگہ یکی انویسٹ بکن نو آئی تا دیما چانسز ہستیں کہ ہمے چیز من ترا گو 16,000 قیمتی بوتا، 87 لکھ شتا۔ ہاں، ہاں۔ نو یکی اگہ 16,000 زرتا، آئی چیکا پروفٹ کرتا۔ ہاں۔ نو اے انو میں جندے وتی مطلب زندے گپے، من زیادہ وقت تر نہ گوشاں، اے 2011 ءِ گپ من ترا جناں۔ 10، 11 ءَ 16,000 میں سنگتاں وت مارا منت کرتا، یار شما بزورے گوں۔ نو پدا ہمے کرپٹو کرنسی مطلب 1 کروڑ تک بہا بوتا۔ جی۔ گڑا ایشی مطلب ایش کہ اپرچونٹی ایشی مردم فائدہ۔ دگہ یک نوکیں یک اپرچونٹی ءَ را گوشاں NFT۔ NFT۔ NFT basically ایش کہ تو وتی یک پورٹریٹ بنائینتا، نو انو تو یک امیج بنائینتا، آ امیج شتو یکی بدوزی، آرا دیما بہا بکن، کس زانت نہ کن کہ بھئی اے اوریجنل ہے یا نقلی ہے۔ ہاں۔ لیکن NFT یک انچیں ٹیکنالوجی جوڑ بی کہ آ چیز کاپی رائٹ تئی بیتے۔ ہاں۔ اگہ 100 جاگہ بہا بہ بی، زانگ بی کہ بھئی ڈاکٹر زاہد صاحب ہے، اے کریئیشن ہے۔ جی۔ تو اے پدا ترا تئی رائٹ ہم پروٹیکٹ کن۔ مطلب آؤکیں وقتانی تھا ایشانی سر مزنیں مزنیں کار بوگ ءَ کہ یک کانٹینٹ تو بنائینتا، یک گانا تو جتا، یک تصویر تو بنائینتا، ایشان چون مطلب ٹیکنالوجی تہا را تو پروٹیکٹ پہ کنے اور آئی فائدہ ڈائریکٹ ترا برسی، آئی رائلٹی ترا برسی۔ اے دریں چیزانی سرا جی بوگا۔ انچو کہ ہم اگا اسٹیٹ لینڈ انی گپا بجنا۔ جی۔ انو ورچوئل لینڈ بہا بوگا۔ ورچوئل لینڈ، ہاں۔ باقاعدہ مخلوقاں ورچوئل لینڈ ہے، او the property dealer نشتگا اور ورچوئل لینڈ تو پرچیز ورچوئل لینڈ مطلب کجام؟ نو، ورچوئل لینڈ اے وڑیں کہ یک گیم ہے، سک مشہور ہے، آ گیم ہے یک میپ ہے جوڑ ہے۔ نو آ میپ ءَ چون کرتا ایشاں، ٹیکنالوجی ءِ تھا ایشی یک میٹاورس ءِ نام شما اشکتا۔ فیس بک شر زورگ ءَ آئے گا، میٹاورس یک ورچوئل دنیا ہے۔ تو وتی ورچوئل دنیا ءِ تھا رہے، اودا باقاعدہ پراپرٹی مخلوق اون کنتے۔ ورچوئل دنیا ءِ تھا تو مطلب انٹرنیٹ ءِ سر رہے، اودا یہ زمین بھی، آ زمین باقاعدہ آئی سر لکھوک بھی کہ بھئی اے زمین ءِ اونر فلاں مردے۔ اور اے زمین مرچی تو زرتا یک پرائس یا باند روچ اے زمین دگرے یار دوست بھی شتو سے گنا، چار گنا، پنچ گنا، 100 گنا، 200 گنا شتو پرچیز کا۔ ہاں۔ اور اے باقاعدہ نو یک بزنس ورچوئلی جوڑ بوتا۔ اے نو مطلب میں مخلوق کے چاگرد تو یکے رو گوشی اے مکانا گپ جنگ۔ ہاں۔ پرچہ اے تنتی پریکٹیکلی گراؤنڈ سر موجود نہیں۔ نو ہرکا کہ کنگ ءَ ایشی تا آرا معلوم ہے کہ بھئی یک اپرچونیٹی ہے، آؤکیں وقت ءِ تہ ایشی تہا اپرچونیٹی موجود ہے۔ مارا وتی گونڈو، مارا وتی جند اے نوکیں اسکل و نوکیں طریقہ کارا تیار کنگی ہیں تاکہ ہم آؤکیں وقت ءِ واسطہ تیار بہ۔ باز جوان۔ جی شرپداراں، بحث و تران بوگا ہیں نوکیت، جدید نیمگا و جدید ٹیکنالوجی حوالہ کہ نوکیں دور و زمانگ ءِ ٹیکنالوجی بوا، روزگار وسیلہ بوا، دگہ ذریعہ بوا تو آہانی بارہ زانت، سرپدی، تیاری کنگ یا قبول کنگ یا منگ لازمی ہے، پرچہ کہ وقت بے رحم ہیں، وقت ظالم ہم ہستیں، وقت ہمچو تبدیلی کاری نوکیں، ترا قبول کنگی ہیں، ترا وقت مطابق روگی ہیں، وقت حوالہ تیاری کنگی ہیں۔ تو وقت حساب اگر تو تیاری کنے، وقت گما روے گوں تو سوبمند بے۔ و دنیا دیما شتگیں ملک بہ باں، آہانی بنیادی سبب یہ بوتا کہ آہاں وقت سرپد بوتا، وقت مطابق شتگاں و مرچی دنیا آہاں وترا منائینتا۔ و ہما ملکاں، مردماں یا ہما ملکاں اے وڑیں چیزانی واسطہ تیاری نہ کتا یا ہما کوہنیں زمانہ و کوہنیں روایتی و ٹریڈیشنل طریقہ زند گوازینتا، و مرچی آ پدمنتگاں۔ تو لازمی وقت ہمچو روان انت تو نوکیں چیز جوڑ بوان انت و روزگار وسیلہ ہم بدل بوگا۔ مروچی ہم زمانگا خاص کر مئے کرا بلیسنگ کہ مئے کرا نیٹ ہستیں، ما نیٹا، مئے کرا موبائل، لیپ ٹاپ، دگہ سورسز ہستاں، آفیسا نندے ترا سورس ہستاں، ما بلے چیزاں صحیح معنی پازیٹیو استعمال نہ کنیں۔ پت چک وہدے کہ پت و مات آ ٹیکنالوجی ء جوان کارمرز مہ کن تو لازم چک چہ آئی ء چہ وڑا اثر زوری۔ نو شرط اش کہ پت و مات یا مستریں برات و گوار آ بعد مثال جوڑ بہ کسترینانی واسطہ کہ آ جوانیں کارے کنگا بان تو لزوم ایشاں اثر زوراں۔ او ہمے وڑا بلاک چین ٹیکنالوجی، بلے مختصر وہد کم ہے، تو ایشی بابت اگر چیزے سرپدی دیے۔ جی، بلاک چین ٹیکنالوجی ہے، ما ہمے گو کہ یہ مطلب جدیدیں وقت ٹیکنالوجی ہے کہ اشی سا زیادہ کوشش بوگا ہے کہ انسان ہے مطلب سیکیورٹی، کہ تئی سیکیورٹی استیں، بیسیکلی سیکیورٹی زیادہ سے زیادہ تئی انشور بہ بیت۔ تو بلاک چین، اے چین نے ویسا انچو کہ ہما چین ہے، یہ زنجیر ہے گپا جنا، اے چین بیسڈ یک ٹیکنالوجی ہے۔ او انو اے وقتا ساتھ ساتھ میچور بوگا ہے۔ تئی مطلب پاسورڈ بہ بی یا تئی دگہ بینک سیکریٹ بہ باں یا تئی پرسنل سیکریٹ بہ باں یا دگہ انفارمیشن دنیا تا موجود ہے، آیاں سیکیور کنگے واسطہ یہ یک جدیدیں ٹیکنالوجی ہے، مطلب دیما آئے گا ہے۔ اور اے آؤکیں وقت ء ٹیکنالوجی ہمیش انت کہ چیزانی تتا، تک ترا ریلائبلٹی تھی بہ بڑی، زیادہ سے زیادہ تو ای سر ترا یقین بہ بی کہ بھئی اے چیز مرچی اگا اے چی اے، دومی مردم آرا ایکسس کرت نہ کن، اگا آرا تبدیل کرت نہ کن، تئی ہر چیزے کہ آن لائن موجود ہیں، آ سیکیور ہیں۔ جی۔ آ اشی سرا بیس کنگ ء بیسیکلی۔ باز جوان۔ جی۔ آ گڈ سرا اگاں ترے گپے جنکی مختصر، مختصر۔ لس مردم اگاں تو گپ میسج۔ منی وتی مطلب راج ء گوں ہمے دستبندی ہیں کہ انچو کہ ما ساری ء گوں نا، سروائیول آف the fittest. اگاں تو فٹ بے گڑا تو سروائیو کنے، اگاں تو فٹ نہ بے گڑا تو سروائیو بھی نہ کنے۔ جی۔ انچو کہ ساہداراں سروائیو نہ کرتا، گڑا ما ہم یک ساہدارے آں، ما بھی سروائیو کرت نہ کن۔ جی۔ تو قوم ء گوں مئے دزبندی ہمیش انت کہ آ وتی گونڈواں وتی جند ء اپڈیٹ بکن، اویئرنیس پیدا بکن اور نوکیں دور ء گوں ہمگرنچ بہ بی۔ باز باز مہربانی واجہ۔ جی شرپداراں، بحث و تران بوگا ات نوکیت ء حوالہ، ٹیکنالوجی ء حوالہ، روزگار ء حوالہ، تو المی ءَ مارا اے نیمگا تیاری کنگی ایں و ہر وڑیں نوکیں دور ءِ ضرورتاں پورا کنگی ایں۔ اگاں اے مئے رکینگ ایں، اے مئے